عشق نه مڃي مذهب، عشق نه پڇي ذات، پيئي خون جگر ٿو، تڏهن ڏي ٿو ڏات. ڇو ته عشق جيڪو آ، ڪنهن ذات يا ڪنهن مذهب سان ٻڌل نه هوندو آ، ڪنهن سان به ٿي ٿو وڃي. عشق نه مڃي مذهب، عشق نه پڇي ذات، پيئي خون جگر ٿو، تڏهن ڏي ٿو ڏات. اڻ سمجهه کان اڳتي گهڻي برهه واري بات. پوء عشق نه کاڌي مات، جيئن مان ڪنهن موڙ تي. هي قصو جيڪو آهي سو هير رانجهن جو آهي. رانجهن تخت هزاري جو بادشاهه آهي. هير جو عشق لڳس ته هي بادشاهي ان کان ڇڏائي وئي. چرين وانگي ڦرندو پيو اتي. ڏٺئين ته هاڻي مان ڇا ڪيان، ان هير سان ڪيئن ملان. وڃي هو جوڳين وٽ جيڪو آهي سو اتي سکڻ جي خيال سان جوڳين وٽ وڃي غلامي ڏنئي. مٽ ڀريائين، ٻوهاريون ڏنئي، ٽوٽي ڏنئي استادن جي. انهن کي مرلي وڄائڻ سيکاري. جوڳي بڻجي جيڪو آهي سو هير جي ملڪ تي رانجهن پهتو آهي. رانجهن مرلي وڄائي آ، مرلي اهڙي دردناڪ وڄائين جيڪو هير جي ڪنن تي پهتي آ وڃي. هير چيو ته شايد اڄ رانجهن منهنجي ملڪ تي اچي ويو آ. ٻانهي کي وڃي چيائين ڏسي آ ته ٻاهر فقير ڪهڙو آ. ٻانهي ڏسي ته هڪڙو فقير آ جيڪو هيڻا حال اٿس، اکين ۾ زارو زار روئي پيو ٿو. موٽي اچي چيس ته هير! جيڪو آ سو شايد پڪ الله نه ڀولائي ته جيڪو آ سو هي جيڪو فقير جيڪو آ سو پنڻ وارو ناهي، هي جيڪو بادشاهه رانجهن جيڪو تون ڪندين اهو شايد تنهنجي ملڪ تي اچي ويو آ. فقير ٻانهي کي راڻي چيو ته فقير جا پار پتا ڏي، چي اکين ۾ لڙڪ اٿس، ليڙون لٽا اٿس، زارو زار روئي پيو ٿو. راڻي چيو ٻانهي کي، تون وڃ جيڪو ٻاهر فقير کي خير ڏيئي آ. نئون لکو هار پيو هوس، کڻي ڏنئينس ته وا فقير کي چئو وڃي ڏيس ته خيرات ۾ قبول پوي اسان جو. سو نئون لکو هار ٻانهي ڏنو آ فقير کي ته فقير اکين تي رکي ٻانهي کي موٽائي ڏنو. فقير چوڻ لڳو، جيڪڏهن اهڙي راڻي توهان جي سکي آ ته پنهنجي هٿن سان مون کي خيرات ڏي، مون کي خيرات جي ضرورت ڪانهي ڪا. ٻانهي موٽي آئي، فرمائينس ته فقير ڇا ٿو چئي؟ ٻانهي چيو ته هي فقير شايد پيرڙائو ناهي، پيرڙائو فقير جيڪي هوندا آهن ته ٽڪي ٽڪر تي راضي ٿيو وڃن، ان جي لپ تي به راضي ٿيو وڃن، هي نئون لکو هار به نٿو وٺي، شايد تنهنجي سر جو سوالي آ. ٻانهي راڻي کي چيو ته راڻي چيس ته ڀلا ٻانهي تون ٻاهر نڪري فقير کان جيڪو پڇ ته تنهنجو ذات ڇا آهي تنهنجو نالو ڇا آهي ته فقير وٽ آئي آ فقير کي چيس ڀلا تهان جو نالو ذات ڇا آهي اسان کي ٻڌايو ته فقير ان کي وردي ڪونه ڏني موٽي اچي ٻانهي راڻي کي چيوسين نالو ذات به نٿو چئي اتي شاعر فقير ڇا ٿو چئي. او وڃ ٻانهي ڏيک ٻاهر، جوڳي آيا ڪهڙي دسدا. وڃ ٻانهي ڏيک ٻاهر، جوڳي آيا ڪهڙي دسدا. جوڳي آيا ڪهڙي دسدا، جوڳي آيا ڪهڙي دسدا. جو نالا ذات نينهن ڏسدا، وو وڃ ٻانهي ڏيک ٻاهر. جوڳي آيا ول ڪهڙي دسدا، وڃ ٻانهي ڏيک ٻاهر. جوڳي آيا ول ڪهڙي دسدا، جوڳي آيا ول ڪهڙي دسدا. سامي آيا ڪهڙي دسدا، جو ذات نالا نينهن ڏسدا، وو وڃ ٻانهي ڏيک ٻاهر. جوڳي آيا ول ڪهڙي دسدا. ماني اچي راڻي کي چيو ته خيرات به نٿو وٺي، ذات نالو به نٿو وٺي، ٻڌائي ٿو. راڻي چيو هاڻي ڇا ڪيان، هيء ته پڪ اهو رانجهن آهي، منهنجي ديدار جي لاء آهي. پوء راڻي بهانو ڪيو ته هاڻي هن سان مان ڪيئن ملان؟ جيڪو آهي سو راڻي ڇا ڪيو، ڇري کڻي پنهنجي ٻانهن کي ڪٽيائين. اچي دانهون ڪيائين محلات ۾ ته مون کي نانگ کائي ويو آهي ته يڪدم حڪيم طبيب اچي ويا ته دوا دارو ڪونه لڳو. هن چيو بابا جوڳي فقير جيڪو آهي سو نانگ جو جيڪو علاج ڪندو آهي ته جوڳي ڪندو آهي ٻيو ڊاڪٽر نه ڪندو. ٻانهي چيو ته اهو فقير جيڪو در تي جوڳي بيٺو آ، ان کي وٺي آ ته جيڪو آ سو مون کي جهاڙ رکي. فقير کي چيائين ته سائين اسان جي راڻي کي نانگ کائي ويو آ، تون هلي جهاڙ رک. فقير چيو ته اسان فقيرن جو ڪهڙو ڪم آ جو محلات ۾ وڃون، جيڪڏهن راڻي کي توهان هتي وٺي اچو ته هتي مان جهاڙ رکانس ٿو. مجبورن راڻي کي جيڪو آ سو اتي وٺي آيا. رانجهن جو ديدار ٿيو. پوء اتي ڇا ٿي چئي ٻانهي؟ اتي سوني فقير جو ڪلام آهي. سپ چوندا آهن جيڪو آ سو نانگ کي ۽ اهڙي نموني سان چئي ٿو. صحيح سڃاتم تنهن سپ ڪون، نانگ جهين داهي نالا. راڻي کي چون پيا سائين هي بادشاهي محل آهي هتي نانگ ڪيئن اچي ويو؟ تون هٿ جو ڪو ڊرامو ته ڪونه ٿي ڪرين؟ ته انهن کي راڻي چئي پئي پنهنجي شاعري ۾ ٻڌائي پئي ڪهڙي نموني سان. صحيح سڃاتم تنهن سپ ڪون، نانگ جهين داهي نالا. صحيح سڃاتم تنهن سپ ڪون، نانگ جهين داهي نالا. گڍ ڳيا ٻوٽي ٻانهه ڪنون، گڍ ڳيا ٻوٽي ٻانهه ڪنون. جھاڙ فقير هڻني رکداوو، وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. جوڳي آيا ول ڪهڙي ڏسدا، جو نالا ذات نهين ڏسدا. وو وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. راڻي کان پڇڻ لڳا، سائين هي جيڪو بادشاهه ڪيئن ٿيو؟ راڻي چوڻ لڳي، هي رانجهن بادشاهه تخت هزاري جو آهي، جيڪو وقت جي حساب سان عشق ۾ هن اهڙا حال ڪري ڇڏيا آهن، جوڳي ڪونهي. هتي سوني فقير جي نظر وئي آهي، سونو فقير ڇا ٿو چوي؟ صحيح سڃا تم سونا هي والي تخت هزاري دا، صحيح سڃا تم سونا هي والي تخت هزاري دا. بکيا ڏيوان تيڏي بابو ڪون، بکيا ڏيوان تيڏي بابو ڪون. گهوٽ تيڏا هير نهين گهندا وو، وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. جوڳي آيا ول ڪهڙي ڏسدا، جو نالا ذات نهين ڏسدا وو، وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. هي قصو هي رانجهن جو آهي جيڪو رڪارڊنگ ڪرايو آهي صاحب صفدر جمالي يوٽيوب ان جو چينل آهي اهو رڪارڊنگ ڪرايو رهيو آهي دوستن جي رنگ ۾ هي جيڪو قصو پيش ڪريو آهي انشاء الله دوستن کي پسند ايندو. آخري مصرعي ۾ سونو فقير ڇا ٿو چئي؟ پنهنجو نالو ذات ان ۾ گڏايو اٿس. صحيح سڃا تم سونا هي والي تخت هزاري دا، صحيح سڃا تم سونا هي والي تخت هزاري دا. بکيا ڏيوان تيڏي بابو ڪون، گهوٽ تيڏا هير نهين گهندا وو، وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. جوڳي آيا ول ڪهڙي ڏسدا، جو نالا ذات نهين ڏسدا وو، وڃ ٻانهي ڏيک ٻهر، جوڳي آيا ول ڪهڙي ڏسدا. حق مولا.